خىتاينىڭ ئۇيغۇرلارنى يوقىتىش سىياسىتىنىڭ يەنە بىر قۇربانلىرى ئۇيغۇر بالىلىرىدۇر. خىتاي چەت ئەللەردىكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ پەرزەنتلىرىنى تۇتقۇن قىلىش ئارقىلىق ئۇلارغا بېسىم ۋە تەھدىت سالماقتا. ئىستانبۇلدا ياشاۋاتقان ئانىلار خىتاي تەرىپىدىن تۇتقۇن قىلىنىپ، بالىلار لاگېرىغا قامالغان پەرزەنتلىرىنى قۇتقۇزۇش ھەرىكىتىنى باشلىدى. شۇ ئانىلاردىن بىرى بولغان رەيھان ئەخمەت پەرزەنتلىرىدىن ئۇزۇندىن بۇيان خەۋەر ئالالمىغانلىقىنى ئېيتتى. خىتاي كونسۇلخانىسىنىڭ پەرزەنتلىرىنىڭ ئۇچۇرىغا ئېرىشىش ئۈچۈن سۇنۇلغان ئىلتىماسىغا ئىنكاس قايتۇرمىغانلىقىنى بىلدۈرگەن رەيھان خانىم پەرزەنتلىرى يېنىغا كەلمىگۈچە بۇ كۈرەشنى توختاتمايدىغانلىقىنى تەكىتلىدى. خەلقئارا تاراتقۇلارنىڭ خىتاي ھۆكۈمىتىگە قاراشلىق بىر تور بېكەتتىكى ئۇچۇرلارنى نەقىل قىلىپ بەرگەن خەۋىرىدە، خىتاينىڭ ئاسسىمىلياتسىيە سىياسىتى دائىرىسىدە 500 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر بالىنىڭ مەجبۇرىي ئائىلىسىدىن تارتىۋېلىنىپ، ياتاقلىق مەكتەپ نامىدىكى بالىلار يىغىۋېلىش لاگېرىغا قامالغانلىقى ۋە ئۇلارغا خىتايلاشتۇرۇش تەربىيىسى بېرىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىققانىدى. ئامېرىكىدىكى ئىشچىلار ھوقۇقى بىرلەشمىسى ناملىق تەشكىلاتنىڭ باش مۇدىرى سكوت نوۋا ۋە گېرمانىيەلىك ئۇيغۇر مەسىلىسى مۇتەخەسسىسى، خەلقئارا كوممۇنىزم قۇربانلىرىنى قوغداش جەمئىيىتىنىڭ تەتقىقاتچىسى ئادرىيان زېنز تەرىپىدىن خەلقئارا سەۋىيەدىكى 17 كۆزەتكۈچىگە خىتاينىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقان زاۋۇتلارغا تەكشۈرۈش ھەيئىتى ئەۋەتىش ھەققىدە تەكلىپ بېرىلگەنلىكى بىلدۈرۈلدى. ئۇلارغا يېزىلغان مەكتۇپتا بۇ شىركەتلەرنىڭ ئاتالمىش شىنجاڭدىكى مەجبۇرىي ئەمگەك پاكىتلىرىنى تېپىپ، خىتاي ھۆكۈمىتى ۋە خىتاينىڭ ئىچى-سىرتىدىكى شىركەتلەرنىڭ ئورتاق جىنايەت شېرىكىگە ئايلىنىپ قالماسلىقىنى تەكىتلىگەن. يېقىندا ئاۋسترالىيە بىر تەتقىقات ئورنى ئېلان قىلغان دوكلاتتا ئۇيغۇرلارنىڭ خەلقئارادىكى بىر قىسىم داڭلىق ماركىلارنى ماتېرىيال بىلەن تەمىنلەيدىغان خىتاي زاۋۇتلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ خىتاي ۋىرۇسنى مەنبەسىدە توختىتالمىدى، خىتاي دەسلەپتە ۋىرۇسنى ئۇچۇر بىلەن تەمىنلىگەن بولسا، بۇ ۋابانى بۇرۇنلا تىزگىنلەش مۇمكىن ئىدى، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ھۆكۈمەت خىتاي ۋىرۇسىغا قارشى يېڭى تەدبىرلەرنى ئېلان قىلدى. ترامپ خىتاي ھەققىدە توختالغاندا، خىتاي ۋىرۇسنىڭ مەنبەسىنى كونترول قىلالمىدى. خىتاي ئەڭ دەسلەپتە دۇنيانى ئۇچۇر بىلەن تەمىنلىگەن بولسا، بۇ ۋابا بۇرۇنلا تىزگىنلەنگەن بولاتتى، دېدى. ترامپ سۆزىدە يەنە ھەممىدىن بۇرۇن خىتايدىن كېلىدىغان كىشىلەرنى چەكلەش چاقىرىقى قىلدىم. لېكىن ئاخبارات ۋاسىتىلىرى مېنى ئىرقچى دەپ ئېلان قىلدى. ھالبۇكى، ئۇ ۋاقىتتا بۇنى قىلالايتتۇق، دېدى. دۇنيا بويىچە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلار سانى 236 مىڭدىن ئاشتى. ئىتالىيە دۇنيا بويىچە ئۆلگەنلەر سانى ئەڭ كۆپ دۆلەتكە ئايلاندى. خىتايدا تۇنجى قېتىم دۆلەت ئىچىدە يۇقۇملىنىش ئەھۋالى بايقالغانلىقى ئېلان قىلىنغان بولسىمۇ، لېكىن خىتاي ئەمەلىي ئەھۋالنى يوشۇرۇش بىلەن ئەيىبلەنمەكتە. ياۋروپادا ۋىرۇس كىرىزىسىغا ئەڭ ئېغىر ئۇچرىغان ئىتالىيەدە ئۆتكەن 24 سائەتتە 427 كىشى ھاياتىدىن ئايرىلدى. ئۆلگەنلەر سانى جەمئىي 3405كە يەتتى. جەمئىي يۇقۇملانغۇچى 41035 كىشى بولۇپ، ساقايغانلار سانى 4440 كىشى بولدى. ئىراندا بولسا ۋۇخەن ۋىرۇسى سەۋەبلىك ئۆلگەنلەر سانىغا يېڭىدىن 149 كىشى قوشۇلۇپ، جەمئىي 1284كە چىقتى. يۇقۇملانغۇچىلار سانى 18407گە يەتتى. ئىسپانىيەدە بىر كۈن ئىچىدە 169 كىشى ئۆلۈپ، ئۆلگەنلەر سانى 767گە يەتتى. 3500 يېڭى يۇقۇملانغۇچى بايقىلىپ، يۇقۇملانغۇچىلار سانى 17147گە ئۆزگەردى. تۈركىيە سەھىيە مىنىستىرى فەخرىدىن كوجا 19-مارت كەچتە تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلغان باياناتىدا، ئۆتكەن 24 سائەت ئىچىدە تەكشۈرۈلگەن 1981 كىشىدىن 168 نەپىرى يۇقۇملۇق چىقتى. جەمئىي يۇقۇمدار 359غا يەتتى. 85 ياشلىق بىر خانىم ھاياتىدىن ئايرىلدى. بۇنىڭدىن بۇرۇن ۋاپات بولغان بىر كىشىنىڭ ۋىرۇس بىلەن يۇقۇملانغانلىقى ئېنىقلاندى. جەمئىي ۋاپات بولغان كىشى تۆتكە يەتتى، دېدى. كاسپىي دېڭىزىنىڭ ئەزەربەيجانغا تەۋە قىسمىدا دېڭىز قىرغىقىدىن 120 كىلومېتىر كېلىدىغان جايدا يېڭى بىر نېفىتلىك بايقالدى. ئەزەربەيجان دۆلەت نېفىت شىركىتى سوكار تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا، نورۋېگىيەنىڭ ئېكىنور شىركىتى بىلەن ئېلىپ بارغان ئورتاق تەكشۈرۈشتە قاراباغ نامى بېرىلگەن نېفىتلىكنىڭ زاپاس مىقدارىنىڭ 60 مىليون توننا ئىكەنلىكى بىلدۈرۈلدى. باياناتتا بۇ نېفىتلىكنىڭ ئەزەربەيجان ۋە نورۋېگىيە شىركەتلىرى تەرىپىدىن ئورتاق باشقۇرۇلىدىغانلىقى تىلغا ئېلىنغان.